Test, test. Okay.
Sizlərin üçün zor spaslandıqım. We will start our event quite soon. Please take your seats now. Thank you very much.
برزان دوای پینج خوله چی تر فستیوالکه دست پیدا کرد. تکایه بفرمون دشونه کنی خودتان دانیشون. که برزن دشوانی خودتان دانشن بم زوانه دست بدکن هر چند سرکیه چی کمو دست بدکن
distinguished guests, ladies and gentlemen. Welcome to Headway Short Film Festival. Please use the translation devices found on your seats to tune in for channel 1 for Kurdish, channel 2 for Arabic, and channel 3 for English. Hamulek bakhirbin bo festivali kurta filmi Headway. Tkaya Amerikani wal Jaran tarjuma bakarbinan kalasar kushnakantana kanali yakam bo kurdi duam bo arabi sayam bo zmani inglizia. My name is Lenas Abdullah from UNDP Iraq, and this is my colleague Brusik Ali. We are so excited to be your host for this evening. As many of you may know, Headway program funded by EU Regional Trust Fund, MADAD, launched a short film competition a few months ago. The competition was done through social media. It specifically targeted young Syrian refugees, the host community members, as well as the internally displaced people in Erbil, Duhok, Sulaimaniyah and Ninewah, where the Headway program is being implemented. It was a lengthy process. We received 50 short films. A jury committee sorted out the submissions and nominated 23 short films under the categories of rebuilding communities post-conflict, women's role in social recovery, youth and unemployment, and finally, life through your lens. That's correct. Today we will be screening the nominated films and awarding the winners for best story, best creative concept, and best technical showing. Yeah. Digital audiences had a say too. So we have People's Choice Award, which will be awarded to the short film that received the most votes on social media. Well, now we are starting with our first category, rebuilding communities post-conflict. Please enjoy. What I'm about to tell you now is not something new, but it's something that is rarely talked about in the Middle East. It's the story of a number of people who came together and formed a healing community that wanted to break the cycle of trauma. The whole purpose is to heal collectively, build better versions of ourselves, and spread the message to the rest of the people who so desperately need it here. So as I narrate through the story, I hope you get the message too. Scenes I've witnessed. I feel numb. I feel like my heart turned into a blood pumping device. No feelings. I think I've become a body fluid. Post-traumatic stress disorder, PTSD, is a psychiatric disorder that can occur in people who have experienced or witnessed a traumatic event such as natural disaster, a serious accident, a terrorist act, war, combat, rape, or other violent personal assault. But PTSD does not just happen to combat veterans. It can occur in all people, in people of any ethnicity, nationality, or culture, and any age.
PTSD rates have gone higher in Iraq and Afghanistan wars. The majority of soldiers were exposed to some kind of traumatic combat-related situations, such as being attacked or ambushed, 92%, seeing dead bodies, 94.5%, being shot at, 95%, and or knowing someone who has seriously injured or killed, 86.5%. All of these events leave permanent scars in our mental health and our subconscious mind. So it would not be surprising to know that many of those peoples and soldiers that fought in the ISIS war have come back carrying some kind of PTSD. What happened to you in there? Are you okay? You know, war doesn't only leave destroyed buildings, homes and families. It kills the human soul. And there is nothing like a sight of an amputated soul. There is no prosthetic for that. What kind of emotions you started to feel with this new job? I feel numb when I come back. And I feel like that's the only thing that makes you feel something. But I think that's a wrong feeling. Like, you know, it's too intense. And because you're numb, that's the only place that you kind of feel something. Yeah. But the more you do it, makes you more numb than you actually ask for more. And each time you go back, you need more. That place that devoided of love becomes your comfort zone. You know, because you kind of get addicted to the pain. I want to feel again. Many soldiers that return from the war zones suffer from depression and the effects of PTSD. Many of them commit suicide, and many families suffer. It's not only the physical damages that are inherited from war. The aftermath is much larger than that. In Western countries, soldiers, interpreters, or anyone who has witnessed these tragedies are taken into mental health programs to be rehabilitated and given another chance to live PTSD-free. In the Middle East, however, every individual, every soldier that returns from war, just like the ISIS war recently, bring their trauma and PTSD back with them. There are no mental health programs here to help them. Trauma here is so normalized that nobody notices there is something wrong with them, not even their own selves. So they pass their traumas to their children, and the cycle goes on, unfortunately. It is time to heal. It is time to rebuild our souls. That is the most essential goal. Collective healing.
بسیار مکوونه. سایه با حسمه سولای سولا سور جوان تو نه لی جوان بود زوری لی جوان بود Yeah, I'll just be. Nah, I'll just be. Sean, lemon, I'll just be too. Allah.
شنو اقول هي هاي المنطقة اللي تربيت بيها وهذا البيت اللي عشت بينه Thank you.
Ove bine, ove! سيد مصطفى من الموصل مواليد 99 أدام كلية طب دينا مرحلة ثانية. قبل تلك الحروب كان قصي يعيش حياة هادئة في كنف والديه اللذان زرعا فيه حلم الطب منذ طفولته واستمروا يدعموه في طريقه إليه. كان يخطو في طريق حلمه حتى أوشك أن يدنو منه. وفي فترة الامتحانات الوزارية وقبل انتهائها غطت سماء مدينته غيمة سوداء منعت نور العلم بأن يضيء. خلال فترة امتحاناتي الصف الثالث متوسط دخل تنظيم داعش إلى مدينتي. رجعت إلى خارج المدينة لإكمال الامتحانات ثم عدت إليها وكان الوضع يزداد سوءا يوما بعد يوم. فجلست في المنزل لأكمل تعليمي بين يدي معلمتي الأولى وهي أمي. التجأ إلى والدته التي كانت مدرسة للغة الإنجليزية فقد أكملت له تعليمه. كيف لا وهي مدرسته الأولى وسراجه المنير وسط هلاك الظلام. وفي 16 من نيسان عام 2016 كتب لذلك السراج بأن يتلاشى. كتب لآخر أنواره بأن تنطفئ. كتب لعائلة أن تذهب بلا رجوع. كتب لآخر شمعة في ذلك الظلام بأن تموع. كتب لشمس أن تغيب من غير شروق. وكتب لرفيق المهد بأن يذهب إلى اللحود بلا رجوع. بلا رجوع. مرت ساعات وأشهر على جسد من غير روح، على بكاء من غير دموع، على ظلام بلا نور،
تلاشوا تلاشوا وتلاشى معهم كل شيء. وفي ذات يوم أتت إليه في ذلك الحلم، أتت إليه كالملاك تخبره بأن يكمل المسير. يا ولدي يا ولدي، ألم أعلمك بأن الشهداء لا يدفنون؟ هم يصعدون إلى السماء كي ينعمون، كي يشرقون كأحلامنا التي تأبى أن تموت. نحن باقون وهم ذاهبون. يا ولدي اصبر، سيعود الربيع وتزهر أحلامك البيضاء كورود الياسمين وتفوح بعطر شذاها العالمين. بعد ذلك الحلم قرر بأن يعود إلى الحياة ويعقد صفقته مع الأمل، آملا بأن غدا سيأتي وتشرق أحلامه من جديد. في ميدان الطب بشروق ساطع بعد عتمة ظنها لن تزول. بسم الله الرحمن الرحيم. أنا دكتور خالد غانم الغبشة، متسمية الفجار الطبية المرحلة الأولى كلية طب نينوى. قصي أحد الطلبة اللي التقيت فيهم، وعجبت بشخصيته وعجبت بنجاحه رغم الصعاب، وأنا أعتبره بالنسبة لي وبالنسبة للطلبة قدوة يحتذى به، لأنه قدر أنه يتميز ويجيب درجة امتياز بالدرجات في المرحلة الأولى، فاعتبره هو طالب جيد وناجح، وأتمنى كل الطلبة يكونون ويحتذون مثل ما هو عمل يحتذون به إن شاء الله، أتمنى له التوفيق. لذلك مهما واجهتك صعوبات لا تستسلم، حاول استمر وثابر تمسك بحلمك. يوما ما ستبدو فخورا بكل الصعاب التي مررت بها، بكل لحظة توتر قلق خوف وسهر. ستبدو فخورا جدا بعبورك واجتيازك لكل ما مضى، وفي ذلك الوقت ستقف أحلامك بين يديك لتخبرك أنك صبرت وتحملت حتى وجدتها واقعا تعيشه. فقط مزيدا من الصبر، والله المستعان.
الجلال والجمال والثناء والبهاء في رباك في رباك والحياة والنجاة والهناء والرجاء في هوى في هوى هل أراك هل أراك سالما منعما وغانما مكرما سالما الشباب لن يكل همه أن يستقل أو يبيد أو يبيد نستقي من الردى ولن نكون للعدى كالعبيد كالعبيد لا مجدنا التهديد مجدنا التهديد موطني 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 الحسام واليرى الكلام والنزاع رمزنا مجدنا وعهدنا واجب من الوفا يهزنا يهزنا عزنا عزنا غاية تشرف وراية ترفرف غاية Amazing films, really reflective of the impact of conflict and how to restart our lives and contribute to rebuilding our lives. Now, we are ready to announce our winners. Are you ready to receive awards? I am ready, but are you ready? Great. Okay, first, let me invite the EU Liaison Office in Erbil, Mr. Vincent Popu, to the stage to present the awards. Hello, Mr. Popu. Hello. Hello. And the first award this evening will be for the best story. And it goes to Success and the Rebel, Qusay Mustafa, Al-Wahidi Abdul Mustafa, and Anwar Ali Fathi from Ninewah.
word. Wassalam. Rah salam. Congratulations. Thank you very much. Thank you very much. Thank you. Thank you. Now, Lenas, Mr. Popu, please stay for the next winners. Mr. Vincent? Yes. Yes. Sorry. Congratulations. Congratulations. Very touching and impressive stories indeed. Indeed. Yeah. Now we have the second award for the same category under the name of Best Creative Concept. And I have the winner. Are you excited to know the winner too? Yeah? All right. So the winner for Best Creative Concept is Dance of Clothes by Bahman Salah from Ninewah. Congratulations, thank you very much. And the best technical showing award under this category goes to The Cycle of Trauma. I am Rasul and Ahangashti from Erbil. Ayar and Ahang, please step forward to the stage. Congratulations. Congratulations. Thank you. Ayar and Ahang, thank you very much. Thank you. Mr. Popu, would you like to say a word? Thank you to everybody for coming here tonight and watch this wonderful short film. Thank you. That was conveyed by UNDP. Dear Isabella Uribe, thank you for the great job you did. Thank you, Excellency Safin Dizahi, for being here today. And I guess you enjoy these short films, but this is only one part of the festival. So now we are here for to see more, and congratulations again for you, the organizers. Yeah. Okay, thank you very much. Thank you very much, Popu. Thank you. Thank you, Mr. Popu, for your words. Up next is our next category, Women's Role in Social Recovery. Let's enjoy watching them. Yeah, let's enjoy.
تشتغلين؟ خير تشاريخ؟ خير دبي إن شاء الله. والله هديتهم ظنم. ناوي تكم لكل يجي إسلامي قراوته ويانا. اتفضي عناد كنت أبا. أوشت أنا حرامة. ليه اللي بتسيب أنت مهندسو؟ بستكولي حلومو. آداب أوشت أنا. حرامة وانا. ولا نقرأ بتسيب أنت تختوار. أنا هموي دروزنن بحبو درزيدة كجن. روح لكن الله. هر بخوي تاكد دكا وهر بخوي دات كجي. خوب زنی تا کم نکولی شری اسلامی دیشو نه ایتا دعا نسل دین فقر دین بدر دین دعا نسل دین فقر دین بدر دین نردوان کن شیوکاری من شود ما مسلم که کنایه لشش دو خراب گرایت او دوی بیگوری أحد كل شيء استعمله كا أخذ سلة رسم الشباب كا ما مصلي ما مجال ناتو علم لك وريجي إسلامي جاكا نماوا هل أمر الصد كاسي وقت جرابة مباريك دوا كتابيك جازو نامي لك وريجي إسلامي قراوة توا أبي أولا همو جابتك مثل كوري تكاري تس ما مجال زور داوان يبدلك ما بشي دوام كا اختبارش ناكلي مام نسل دین سیبو کتکه دکل اسلامی قبول کرده؟ نه خیر. ادی واسطه تان نکرده بود؟ ادی لچه هر جیره. لهونه. ملا جنسا دفعه می چیب کن. سکم نایل کلی رسون گرای کن. استاش هرچی خدا فی خوش بی اویده کن. پیغمبر روحم با قربانی بی دفرموی. اوی رسم درز دکا. اوی پیکر دکا جگه ناوندی جهنم ها توش توشی او برای ما مکر نسر دید سلام آم نسر دید منیش هاتون قصه ایچ خیر لو مسئله اداب کم هر چنده هنده لفرموده کن دلین کوار رسم کردن حرام ها بلام زوریش فرموده هیه کدلی حرام نیه با مرز یک باشی که نوی زنست و جوانی بی دعایان امن قسل اگل کز نکی لپول امن شرف گوریا شرف گوری اکتیم یک جاره وقت ریگ اوایا بچه رسوای دنیا دی رسوای دنیا که تری شبیم اکتیم اگل خود بی او خدای ساویلی دی دیکی کن ست ساوی که اوکس قرآن بکی لیر زهان دامت بی پشان دادم ردی
سبب شو شيء حرامة من نرتزن کیم بر لخانی؟ اینم چیزی بود؟ بیشلوف، بی اخلاق، کافر، کافر، اینم بیشلوف. بابا برم نه بابی کشوم، برم نه چیزی بود؟ آخر زاده، بی اخلاق. وشوه خندنو شتیوا تاواو رودای یالا روجوری دای روجوری دای باسی باشترین و نجیشی امکان ندکه
يشاء القدر وتولد في رقعة جغرافية صاحب التاريخ مليء بالحروب وحاضر قائم على الأزمات، فاعلم أنك في وضع لا تحسد عليه، لكن يبقى هناك فسحة من الأمل من خلالها تبنى الأوطان بسواعد الشجعان والخيرين. بالتزامن مع بدء أزمة النزوح رجعت من لبنان إلى العراق، في حينها كنت مشارك في برنامج زمالة الرواد الديمقراطية الممولة من الوزارة الخارجية الأمريكية. حاولت أن أكرس جهودي وأن أوظف المهارات والخبرات المكتسبة في خدمة المجتمع، فكانت الوجهة مدينة الموصل اللي كانت تعيش أسوأ مراحلها التاريخية أثناء وبعد مرحلة داعش، تحديداً مخيماتها الثلاثة، مخيم حسن شام ومخيم السلامية ومخيم النمرود، لكن نحن سلكنا مسار مختلف تماماً وهو إنشاء مدارس غير رسمية في المخيمات، انطلاقاً من أن التعليم لا يقل أهمية من لقمة العيش واكبنا العمل، واستمرينا في تسجيل أسماء الطلاب والطالبات لأن هؤلاء الطلاب والطالبات أبان فترة حكم داعش تركوا الكثير منهم هذه المدارس، فحاولنا أن نكيف أجواء تعليمية لهم إلى أن يتم فتح مدارس رسمية، وبالتالي هؤلاء الطلاب والطالبات مهيئين أن يدخلون هذه المدارس الرسمية. كانت أكو منظمات تسجل أسماء طلاب وطالبات حتى يدرسون بالمدرسة، والدي كان يعارض فكرة التعليم وما كان يخليني أروح أداوم بالمدرسة، والسبب أنه عيب أمشي بين الخيم وأروح أقصد المدرسة. بعد ما وافق أبوي وأخوتي وأخيراً رحت داومت بالمدرسة ويا البنات اللي كانوا وياي بنفس المخيم وقريبين من خيمتي، قررنا أنه نرجع على الموصل. من بعدها ما توقفت أنا، سجلت منظمة إنسانية تطوعية إغاثية خاصة بالأطفال، حالياً دا أشتغل بيها، دا أساعد الناس، وبدون توقف أنا مستمرة إن شاء الله أطلب من البنات أنه يكملون تعليمهم. هذه المدارس الغير رسمية كانت بمثابة مسح ذاكرة الطلاب والطالبات اللي أخذوه من مناهج داعش المتطرف، فحاولنا أن نمسح هذه الذاكرة مما تعلموه من مناهج داعش. من التحديات والمشاكل اللي واجهتنا ونحن نسجل أسماء الطلاب والطالبات هو منع الآباء والأمهات من إرسال بناتهم إلى المدرسة، وهذا له علاقة بالعامل البنيوي والتاريخي اللي يحكم حركة المجتمع من الناحية الاجتماعية، لأن وفق بعض العادات والتقاليد أنه البنت حتى في المدينة وفي الظروف الطبيعية لا تحتاج إلى التعليم، فكيف إذا كانت في ظروف استثنائية وفي المخيمات؟ إحنا مجتمعنا يعني طبيعته قروي ريفي، بالنسبة للتعليم هو الأولوية تكون للأولاد للولد، أما البنت فهي شيء ثانوي، يعني تخلص الابتدائية ومن ثم تنتظر قسمتها للزواج. بالنسبة إحنا الحسن شامي كانت الفوضى، ماكو فرص عمل، فالتقيت بشخص اسمه حسين مراد يعمل بأحد المنظمات الدولية، وصارت بيناتنا لقاءات وحوارات، ومن خلال هذا اللقاء والحوار أقنعني بأن التعليم يوازي لقمة العيش. من ثم باشرت البنات بالدوام بالمدرسة بالمخيم، عندي عهد بنتي عهد 2003 امتحنا السادس ونجحت وشهد بالثالث. كان البنات يعني وقت بالقرية ما ندرسهم لحد ما يتعلمن على الدراسة، يعني بس يقرن ويكتبن نبطلهن. أنا شهد صالح طالبة ثالث متوسط نجحت على السادس، وبيوم من الأيام يعني أبويا فات علينا على الخيمة وقال لي شهد راح تكملين دراستي، جاني فرحت حالي. أناني يعني مجتمعنا بالقرية ما يدرسون البنت ولا يهتمون بها، بس يهتمون بالولد. إن شاء الله وبعون الله أكون من الداعمين الأساسيين لأولادي وبناتي أن يصلون إلى مكان عالي بالتعليم، أن يتبوؤوا مكان يعني للجامعة، يصلوا إلى أكثر من هاي المرحلة، حتى مثل ما أقول نوصل رسالتنا بصورة صحيحة، وإن شاء الله بعون الله نكون ناس منتجة ومثمرة في هذا المجتمع. في نهاية المطاف الآباء والأمهات اقتنعوا
حول إرسال بناتهم للمدرسة، واستطعنا أن نغير النظرة التشاؤمية عند البنات بنظرة تفاؤلية وهم يترددون إلى المدارس لكي يرسموا مستقبلهم وفق إراداتهم وطموحهم. فأما أن تكون شريك في بناء الوطن وجزء من عملية الإصلاح، أو على الأقل لا تكون معرقل لهذه العملية حتى لا تكون أنت الضحية لهذه الأزمات. What if for an hour, a minute, a second, all of my imagination? What if social media stops? Will my life stop? Imagination stops and I come back to reality. Thank you.
دافي بتيخ للطالخ تتيونخ كل حنين وثي. Humans are usually born in hospitals or in homes. For me, I was born in the sound of the explosions, not the sound of the midwives. I didn't complete my 9 months. I called Iraq and learned later that my mother is called Tigris and my father was called Firat. Of the siege, they breastfed me with blood and I only dream about ending the war. At school, I memorized only 2 words, war and commander. I was addicted to bullet, then addicted to blood. I see darkness everywhere. No future. No country as well. I started to take pills. I always see the dark round around me. I was depressed to see myself falling down like that. I knew that my end was near. I start to inject myself daily with those toxic materials. Then I addicted to using them all day long. I lost my mother where I was in the hospital in Iraq. She couldn't afford to see me in that addicted situation. In the hospital, I was always asking myself, will someday the sun rise again to my future?
I always ask the same question daily, when and when. Please when. Then another war began again in 2014. I didn't have another choice rather leaving Iraq in order to complete treatment. Suddenly, all things changed by meeting her while I am in treatment. I was waiting for hope from the edge of the sea. She gave me the hope that I waited for a couple of years ago. We returned to Iraq again. She really gave me life again. The power that she gave me is stronger than the treatment itself. We have married and gave birth. After we gave birth, I called my son Mosul. Ladies and gentlemen, this was the category Woman Role in Social Recovery. I'd like to invite the head of UNDP Erbil Office, Ms. Isabella Ribi, to the stage to present our words. The Best Story Award under this category goes to, you guessed it right, Dua, by Mohammed Sherwani from Erbil. Not your first, right, Mr. Mohammed? Thank you very much, Mr. Mohammed. Everyone seems excited here, especially the nominated teams. The Best Created Concept Award goes to The Lock by Sarbaz Abdul Rahman from Sulaimaniyah. Congratulations, thank you very much. We don't want you to wait too long. The best technical showing goes to Reflection of Reality, Mariana Asad, Shabir Shakir, Lavina Masih, and Marianne Latif. Unfortunately, they seem that they are not here. It seems they are not here. Ms. Isabella, would you like to say a word? Maybe. Hello, yes. Good evening. I would like to thank all the filmmakers from our community groups that presented those beautiful films to our attention. I have to tell you that the jury and I, we shed a lot of tears. There was a lot of crying and a lot of tissues that we used while watching your works. And thank you very much again. And we're looking forward to other activities similar like that. Thank you very much. Thank you very much, Ms. Isabella. Thank you very much, Ms. Isabella. And now we are proceeding with our next category, Youth and Unemployment. Enjoy the show.
أكن أعلم أنه من الممكن أن تصبح الأحلام مجرد هباء. يأتينا أيام فنتمنى لو لم تأتي تلك اللحظات الحرجة المليئة بالضغوطات. عندما تعرض منزلي للقصف بقيت لثواني من الصدمة وأنا أصيح بأهلي. لم يتبقى من عائلتي إلا جدتي وأختي الصغيرة. أنا طفل واحد، مأساة واحدة من مدينة بها آلاف الأطفال مما يدعونهم بضحايا الحروب. لقد خلقنا الله لنعمر لا لندمر. الحلم باق والعزيمة تنتفض والسلام يعود. سنعود وسنحيا بعد كربتنا ربيعا كأننا لم نذق بالأمس مرة. إنها البداية لحياة جديدة مليئة بالحب والتفاؤل تقوم على العطاء النابض بعدما أهلكتنا الحروب. Thank you.
اجتماع بعد 5 دقائق. مرحبا شباب، اتمنى تكونوا بخير. طبعا اليوم جايب لكم اخبار لا راح تعجبني ولا راح تعجبكم، واتمنى من الكل يتفهم الموضوع، تتقبلوا بهداوة وتفتهمون ايش يصير. اولا اليوم من الصباح اجاني اتصال من الفرع الرئيسي، والخبر كان مو حلو صراحة، بس هذا الشيء بعد عايد لنا ولا لكم سلطوا بيدنا. الفرع الرئيسي صار عندهم نقص بالميزانية، أو مثل ما يقولون عجز بالمال، فما راح تقدرون ما راح يقدرون إنه يوزعون أو يوفرون المال الكافي ليستمر هذا الفرع. وعلى هذا الحال قرروا يسدون الفرع، بس أتمنى إن الكل إنه يتفهم السالفة. هو طبعا الموضوع صعب علي رأيكم، بما إنه كنا إحنا اشتغلنا نوصلنا أخوان، واحد يعرف الثاني، وكل واحد بيكم إن أنا أدى بواجبه أكثر وما قصر إن شاء الله، زائد إنه كل واحد بيكم ترك بصمه بهذه الشركة. بس بعد الموضوع لا عايد إلي ولا عايد لكم. على هذا المنوال راح تتوزع رواتب، وإن شاء الله هذا راح يكون اجتماعنا الأخير، وأتمنى من الكل أن يتفهم الموضوع، والتوفيق على الله. شكرا. الله بالخير شباب، شلونكم؟ هاي شنو؟ شو أفاق قال لي بطلتوا ما أدري سدت الشركة، شو السالفة؟ يا معود هي هاي الدنيا كل شيء يصير، المهم أنا باشر راح أبدي أدور شغل وإن شاء الله لقي. تعرف إيش قلت صار لي أنت ضد عين؟ ذاك هو الشهادة عالقيم صار جدي. بابا شنو هاي السوالف؟ إحنا وين عايشين؟ يدورون شغل وتعيين، هسه شوفوا حالتي أني عندي فلوس وسيارة وبيت وكل شيء ما أسوي. شنو بس تعيين قابل أكو؟ الشركات الأهلية كو ما أكو همينة. He was Carol and she was 19. رستم يجيب باشيان. تفضل تفضل على قعد. طبعاً بالفيسبوك شفت أدور شفت وظيفة شاغرة عندكم، فحبيت أجيب السي في مالتي وأشوف إذا تختار اسم آخر. إيه صح، إحنا كنا شيء أنا اسمي روستوم، متخرج إدارة أعمال سنة 2016، أعرف أستخدم الأوفيس بالحاسبة، وأعرف أستخدم شوية حسابات، وأعرف لغتين، أعرف أحكي عربي وإنجليزي وسط، بس دا أحاول أطور نفسي شوية شوية، الحمد لله والشكر. كنت دا أشتغل ويا شركة مع تجارة عامة، تقريباً بقيت فيهم سنة كاملة، بس الوضع المالي شوية صار مو زين، وللأسف عزلوا الفرع مالتنا، وهسه حالياً دا أدور وظيفة. شاطر بالحاسوب بالمايكروسوفت وورد بالايميل بالهاي الاشياء. نعم نعم. انا بشركتي القديمه كنت دائما هذا كان شغل ايميلينج والاوفيس وهاي الشغلات. انا اريد اسالك ليش تريد تشتغل وياك؟ شنو الشغف اللي خلاك تجي الشركه؟ وقلت لك الشركه مالتكم شويه قريبه على الشركه السابقه مالتي، فقلت ليش لا خل اقدم خدماتي للشركه الثانيه، وانا احب هذا الشغل. تعرف احنا من زمان ندور على هيك واحد تقول خاطر خريج، واحنا فعلا فرحنا انه لقينا واحد مثالي مثل هاي الوظيفه. يعني انا تجيت تمام، اذا لك جوال احنا باقرب وقت، هذا رقمك مو؟ اي نعم. خلاص احنا باقرب وقت انا حخلي الاتش ار يحكي وياك ان شاء الله، وتضمن نفسك الوظيفه لك. ها هي. شكرا. ما شلون اشكرك؟ لا انا ما اريد اخذ اكثر من وقتك، ممنون. ف هاكي تمام. شكرا، ممنون لك. انا والله زين الاعلان مال الشركه دا يطش دا يشوفوه العالم. والله هاي كانت خوش فكره، هذا من كل عقله مصدق جايب سي في وعبالك وظيفه، ما يدري احنا بدنا نطش بهاي السالفه. اخ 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 رستم آرام. باي باي. بديت اشتغل؟
والله دزيت سيفيات كوما وسويت 10 مقابلات، اي واحد بيهم يخابرني اشتغل قبل. يا معود مقابلات بتفيدك، قدم على تعيين وانتظر. بابا تعيينات شنو؟ اذا انت ما عندك واسطة ما راح تفيدك لا هاي ولا ذيك. اقدم السيفيات اني ونشوف من الصح اني لو انت. امير السم. يا ابو شلونك؟ ابني شنو هذا قاعد؟ لا شوف وضعي، شفت اللي صار؟ بقيت اشتغل بيه شركه سنه كامله اشو على غفله، هذول فلسوا عزلوا الفرع مالتنا. انت شنو يعني اشتغل سنه كامله؟ اذا رجعت على نبيه دا اقول لك صار لك شهرين قاعد انت. وين قاعد؟ مو دا شوفني دا اقدم سيفيات ودا اسوي مقابلات، شو اسوي اكثر من هيك؟ هو هذا الطالب مني. يا سيفيات يا شركات، ترى انت خلال هالشهرين مقضيها ويا جماعتك يوم بالحديقه تمرقل لو واقف لي بالركن. هو شنو؟ هو مرتين طالع وياهم. ايش سويت قابل؟ سويت فد شيء غلط؟ حالي من حال بقيه الشباب. شوف ابني هاي وضعيتك ترى مو مقبوله واني ما راضي عليها. انت من شهر الجاي اريدك تروح تلقى شغل، ولهذا البيت ما لك رجعه بعد. اذا ما تلقى شغل ما ترجع. تمام؟ وتصير من شهر الجاي حالك حال اخوك، تدفعون ايجار نص بالنص. غير هيك حكي ماكو. واذا ما عجبك بعد ما اريد اشوف وجهك. شنو هو؟ انت مخلفنا وناسينا هو بيت. غير انت جايبنا اصلا ما اريد بعد هذا البيت اصلا ما اريد اعيش فيه. زين اوكي ما يعجبك اطلع برا. اي احتاج بس يومين النوبات ببيتكم، والله صارت لي مشكله ويا اهلي وما عندي مكان ابقى به. يا ادري قرايبك يعني هسه شكو بيها قابل؟ والله ما اعرف شو اقول لك. اوكي شكرا ممنون. باي باي. الو هلا بضلعي شلونك؟ والله الحمد لله اخبارك انت؟ ضلعي صايرت لي مشكله اريد فت خدمه صغيره من عندك. والله احتاج بس يومين او ثلاثه بات ببيتكم. تدلل بس وتعرف وضعيه بيتنا. اي والله ادري بيتكم صغير وما ادري شنو بس ابد منها ما طول يعني. انا مقدم بشغل يومين ثلاثه انقبل بيه حل مشكلتي ان شاء الله. لا والله ابد ما بيها مجال، بس انت اي شيء تحتاج انا خادم. اوكي لا لا معذور حبيبي ممنون. هلا الو ايه الحمد لله شلونك انت اخبارك؟ والله مو زين مال مو زين. شو السالفه؟ سمعت انطردت من البيت صدق هالحكي؟ اي والله شلون ما سمعت؟ زين عندك مكان ابغى تبي؟ يومين ثلاثه ما اريد اكثر بس تجي للمقابله وتنحل مشكلتي ان شاء الله. مو مشكله مو مشكله يلا هسه انا جايك ونشوف شلون نحلها. ايه استاذ عندك هذول اخر خمسه شوف لنا اياهم. هذا ضيفني اياه عجبني. وعندك روستم هم المواصفات البي احنا نحتاجها. تمام لعد يجون باكر ونقابلهم كلهم. تمام. شوف تعرف انا اصلا ما عايش ويا اهلي. انا وصاحبي مأجرين شقه واحد. اي كل زين فرجت لعد خلوني اقعد وياكم. ترى اي عادي بس انت يعني ما عندك فلوس ايجار. لا والله من وين لي انا محتاج؟ يعني باوع على حالتي انا عندي فلوس وسياره ومرتاح. اوفا هيش كم يوم صاحبك اني ما بيها شيء يعني تشوفني محتاج؟ ها؟ لا ما يقبل شريكي. ليش يعني؟ تحكي وياه. شوف باوع هاي حبوب زين تحطهم بجيبك بجنطتك بكيفك انت تبيع بيهم وانا دليل على ناس موثوقه. طيب وصلت ما اريد شكرا. وين رستم؟ وين رايح؟ بس اسمعني زين بس اسمعني رستم بس اسمعني رستم.
السلام عليكم. شلونك صديقي؟ كيف الطلب اذا بدون زحمه؟ تفضل حبيبي، اللي اقدر عليه اسويه. والله تحتاجون موظفين هنا؟ نعم والله. انا اشتغل حتى لو بخمسة آلاف. اذا تقدر يعني بس هنا اساعدك بالتنظيفات، ارتب كل شيء اسوي بخمسة آلاف. لان انا تعاركت ويا اهلي قبل كم يوم وطردوني من البيت وعندي مقابله بعد يعني كم يوم. فبس احتاج مكان انام بي وقد المصرف، بس اكل ومواصلات. اوكي خاتم تدلل. بس ما اقدر اعطيك اكثر من 5000. يا معود هاي بس هالقد تمام. ليش تبغى؟ عاش تيدك حبيبي. بس مكان النوم ما يحتاج نوم بالكافتيريا. نوم بالكافتيريا نوم حبيبي. ما اتفقنا هيك. زين ما عاد يوم عاد ناس اسبوعية. تشتغل اسبوع كامل اسبوعك تاخذها. ما تشتغل ما تشتغل اسبوع ما تاخذ يومين. اشتغلت يوم كامل صار لي من الصبح 11 وطيني فلوس هي 5. ما اعطيك يا حبيبي. ما اشتغلت اسبوع انت كامل اسبوعك تاخذ اسبوعيتك. 5 طيني 5 حبيبي اطلع برا لا اخذ شرطه عليك يلا. انت شو بالعقد اصلا؟ الو محمد شلونك؟ والله الحمد لله. تعذرني هاي صار اليومين دا خابرك. اريد شغله صغيره من عندك. اليوم عندي مقابله الساعه 12 بس بقدر بدك توصلني من البارك لحد المقابله. هاي لكون لك ممنون. اي والله شكرا. اني السلام عليكم. بس احتاج شحن للموبايل. الله ينطيك حبيبي. هو شحن يا معود شكو بها قابل. طلع برا بلا زحمة. السلام عليكم. بس احتاج شحن لهذا الموبايل. يا حبيبي تدلل. اي والله ممنون. محمد انا واقف في شارع منتزه تعال لي سريع سريع اوكي؟ يلا في ماذا باي. الساعة 12 هي بس ما اريد اخرك انت بس وصلني هناك وروح اوكي بس وين مكان المقابله اي والله صدق بس خلي خابره حتى دا اتاكد من المكان يلا لا بس انزل اشتري مي وجه السلام عليكم شلونكم فرز زحماني روستوم هسه جد اقدم على مداي الوظيفه اي تمام بس دا اكد المكان وين صاير اي تمام اطب الفرع اوكي شكرا ان شاء الله بالطريقه الثانيه شويه واصل ممنون جبت الميات عشان وصلك لمقابلتك وصلك لمقابلتك شبيك هذا تشتغلين شبيك هذا تشتغلين الواير ما السلف دائما يعطل بس شلون ويا هاي والله ما اعرف انا لازم اخابر صديقي تعذرني محمد واي واي بس لازم لا انت تعذرني يلا روح لحق روح بس يا رفضه لحق انت عندي شيء لا بس اخلص اجيك اوكي يلا تفضل السلام عليكم طبعا صار لي ساعه قاعد تراني ودا افكر في الطريقه اقول لكم في القصه او في الحجه انه ابرم ملابسي وسخه وحالتي هاي انه بالقصه هاي اشوفكم في المواصفات ممكن تعجبكم من المثابره والاجتهاد او العمل الجماعي بس
فلق هيك. الحقيقة شنو هي؟ الحقيقة صار لي يومين مطرود من البيت لأنه ما في شغل، أبوي الله يرحمه طردني، وأنا نايم بالبارك، خابرت صديقي بس حتى يوصلني من البارك للنايم، السيارة عطلت بينا، نزلنا دا أحاول أصلح وياه ومنقاد وجيت ركض من السيارة لحد الشركة. ليش أظن نفسك مؤهل لهاي الوظيفة؟ تاخذون شخص استحمل كل هاي المشاكل يومين نايم بالبارك كل هاي ما راح يكون مؤهل للوظيفة وما راح يستحمل ضغوط الوظيفة. لعد باشر اركض وتعال الوظيفة.
السلام عليكم. وعليكم السلام. أهلين. سمعت إنه عندكم بالكافيتيريا لازمكم موظفين. لا، نحن لازمنا موظفات وموظفين. طيب إنه خذوني فترة. مو لازمنا. بشتغل أي شيء. خلاص أنت اترك رقمك ونحن إذا عنا أي فرصة ممكن ندق لك. تمام. هي الدفتر قدامك. اكتب اسمك عشان تتذكره. ايه طيب اهلين الله يعافيك. السلام عليكم. وعليكم السلام. كيفك اخوي؟ بلاقي عندكم شغل او وظيفه هون عندكم شركه؟ والله حاليا بدك تعذرنا لانه في موظفين عندنا كثير، بس اذا في مجال او في شواغر عندنا نحن بنحكي معك. اذا عندك سي في اعطينا رقمك او السي في تبعك. تمام ان شاء الله راح اقدم السي في تبعك للشركه، اذا في شواغر نحن بنتصل معك. تمام. طيب هون بالمول ما بقدر حدا بدون موظفين هو. والله دور احتمال تلاقي دور ان شاء الله تلاقي كمان. توفيق. السلام عليكم. السلام عليكم. عندكم هون بالمطعم ما يلزمكم موظفين او شغيله او شو بتعرف تشتغل؟ والله صراحه اول مره. بتعرف تشتغل شيء بالمطبخ؟ لا اول مره، انه بس انه بالقطر استعني بتعلم. والله لازم بالمطبخ، بس انت ما بتفيدنا هلا. طيب اي شيء تنظيف صحون او شيء؟ لا والله ما لازم، بدنا معلم. يعطيك العافيه. بس لا تواخذني انه اي، يعني انا قدمت عندك كثير، يعني اكثر من شركه ومركز، بس اي وحده منهم سماي. اي تمام. اوكي على 10-40. اي صح قريب على ماركت. اي عرفت تمام، قريب على ماركتكم. تمام بس اي ساعه؟ بالسبعة. اوكي لا لا ما عندي شيء ابدا. تمام اوكي بالسبعة. سبعة إن شاء الله معكم. تمام يعطيك العافية أستاذ زياد. شكرا كثير على الموعد. إيه على الموعد. تمام شكرا كثير. الله يخليك. تسلم يا رب. الله يخليك. طيب.
وشفت الشغل يا عيوني ترم ترم والله لا اشتغل ترم ترم الحمد لله لك لك في امال في تفضل. السلام عليكم. اهلا وسهلا. تفضل حبيبي. اي بعرف تفضل استريح. خلينا نفوت بالتفاصيل. على حسب السي في تبعك متخرج جديد وما عندك خبرات كثير. تمام. عندك شي ارتباطات مع شي شركات مع شي؟ لا ابدا. انا من وقت ما جيت على البلد وانه انا عم ادور على شغل ما خليت شركه ما قدمت السي في مالتي بس ما حدا خبرني. انت اول ما حكيته اجيت. طيب تمام. انا حاليا يلزمني واحد اعتمد عليه اقدر اعتمد عليه بالاداره والمكتب. تقدر داوم من بكره؟ اوكي. معناته بكره نبلش داوم ان شاء الله. تمام. انا راح اجربك شي اسبوع وان شاء الله راح تطلع قد المسؤوليه. ان شاء الله يا رب. بعدين نتفاهم على تفاصيل الراتب. تسلم يا رب. الله يخليك. شكرا. ترين جلكا كريبيت بايت شنبو تقريبا فاز ورخبو هاشبو اي هرزان كاسبي ويشو بس خارج مو تشو خارج ايش نمالي خارج بدا نرخي نور ولا بارز بنو كر بلام امل دو وها كما وي هفتيك زياتر نرخي نود بار بر تو امل تشاك بيتو تشاك بيتو تشاك بيتو تاديت خراب تريبيت حبا دكتور پیدا اوم تا بخو موارم بما بو اویل سر خوب ایتر مسودی نی
Interesting, ladies and gentlemen, before we say anything, I would like to welcome our special guest today, Mr. Nesiran Barzani, the president of Kurdistan. This was the youth and unemployment category of the Headway Short Film Festival. Many compelling films reflecting the top challenges that facing youth these days. Now I would like to call the representative of Iraq's Minister of Youth and Sport, Director General of Culture and Arts at the Ministry, Dr. Faiz Taha Salim, who's also a famous actor, to come here on stage to present the awards. Award under this category goes to the short film Don't Surrender to the Joblessness by Rostam Aram from Erbil. Nice work, Rustam. Let's move to the best creative concept. The award goes to the captain, Muhannad Al-Katib from Nineveh. The movie Mosul After War by Abdul Aziz Al Qattaji from Nineveh. Step forward and get your award. Say a word, Mr. Faiz. مساء الخير على الجميع. أمنيات معالي وزير الشباب والرياضة وتحياتنا لجناب رئيس الإقليم والحضور الكريم لهذه التظاهرة الثقافية الرائعة التي يحتضنها الإقليم وبرعاية UNDP. ليس بالجديد على هذه الرعاية الثقافية والفنية للإقليم وحكومة الإقليم هي حاملة للثقافة هم الثقافة والفن والرعاية لعقود وإن شاء الله مستمرة بهذا الدعم. الأفلام كانت الحقيقة متنوعة وفيها رسائل كثيرة تنوعت من حيث التقنيات والموضوعات معالجة الموضوعات الاجتماعية والثقافية والإنسانية بشكل عام. والفيلم القصير هو من الأفلام الصعبة للشباب والحقيقة ينبئ أن يكون هناك شباباً من خلال هذه التجارب الفنية والرعاية في الجانب التقني والفني والكتابة والسيناريو والإخراج شباباً واعدين للسنوات المقبلة إن شاء الله. وشكراً جزيلاً للرعاية الطيبة. Thank you very much, Mr. Faiz. Thank you very much. Thank you very much, Doctor. Ladies and gentlemen, the last and probably the most interesting category in the Headway Short Film Festival is Life Through Your Lens. Enjoy. Please enjoy the show.
اليوم التقينا هون. ايه شنو اسم مثلك اليوم؟ صار تاريخ ميلادي. قبل كم وقت هاي؟ وعدني ما نفترق ونضل طول العمر سوا. ان شاء الله ما نفترق ابدا ابدا. أريد كل سنة بعيد زواجنا نرمي ورد الدجلة. إن شاء الله نتصور نرمي دجلة وروح. وانت قبالة حلوة اشتاق ما حب كلمة بيها فراق جيتك يا غلا العشاق هلا بالغالية الطيبة هلا ومليان يا حبيبة. هاي يحيى حشكو في جار بيتكم من بيتنا دير بالك على نفسك خوش دير بالك ضل مع عمر خوش يلا مع السلامة الله معك دير بالك يلا دير بالك على نفسك باي باي الله معك يلا في امان الله الله معك مع السلامة يا عمار درد يا عمار عمار عطوه تنزل بالماء انت ما تفهمه يا عمار عمار ما لعبت
عجي ما لحقت عليه عمار بتعود تنزل بالماي انت انت تنزل بالماي بعد عوف عمار سيدي فقدنا السيطرة على الموقف على الشط ماكو زوارق وراح نضطر احنا ننزل نطلع العوائل كبيره عندنا رفعتي راسنا قدام العالم والله يما اهم شيء ساره ما ضيعت تعبها وتعبكم ببلاش اي الحمد لله الحمد لله يروح التعب انك تتوفقون وتنجحون في حياتك اي والله يابا فرحتك عندنا اهم شيء اي والله الحمد لله والله فرحتك مهمه الحمد لله حبيبتي قد فرحه خليها تعيش تشوف اجواء الكليه اي هاي قبلت كلية زي منو يطبخ منو ينظف باكر عقبة إذا الزوجة توكل رجلها شهادة كلية يعني طبة وطلعة وأصدقاء ولد ويتحرشون فيها هو قبول كلية يعني مصرف يعني ملازم يعني خاط يعني ملابس مين يجيب عن الجامعة مبروك حبيبتي سارة ايش تحتاجين انا راح اكون يمك اي والله اي والله حبيبتي صار لنا سنين ما فرحانه اي والله اي والله الله يوفقك افرح يا ابي افرح انت كبيره هاي فرحه وبعد فرحه هاي فرحتنا الكبيره فرحتنا العشيره هاي فرحتنا الكبيره Thank you.
أنا صالح محمود، عمري 23 سنة. اسمي نور، كابتن نور، مدربة للياقة البدنية والرشاقة، خريج هندسة الكترونيك والاتصالات، ولادتي موصل لكن حالياً ساكن بأربيل، خريجة تقنيات طبية متكلا بعلي لايسز بغداد، وبعد ما تخرجت رحت للموصل، كان عندي هواي طموحات وأمال وأحلام وكلها راح الجوي داعش بس حول. لما كنت بالمرحلة الأولى كلية وعلى غفلة إنه عرفنا إنه المدينة سقطت بيد داعش، وإحنا وصلونا داعش تقريباً بالساعة بعد الثنتين بالليل، فبهذا الوضع إنه إحنا مقبلين على شيء غريب ما نعرف شنو هذول الناس شو راح يسوون بينا، فبهذه اللحظة إنه إحنا قررنا نطلع من الموصل. قرار الطلعة من الموصل هو ما كان هذاك القرار السهل، إنه أنت تعوف حياتك اللي بنيتها واللي أبوك تعب عليها 30 أو 40 سنة وبعدين تعوف كل شيء وتطلع إلى مجهول ما تعوف وين تروح عليه. كانت حياته مهددة، يعني أنا ويا إنه يطلع واللي بقى أنا مهم ما أقدر أحكم عليهم، يعني اللي تقول إن هم كل اللي بقى ودواعش لا. كان القرار صعب جدا، واللي اتخذ قرار بالطلعة أو اتخذ قرار بالبقاء ما حد يطيق يلومه، لأنه هذا القرار كان كل شخص هو يتخذه ويتحمل مسؤوليته، لأنه أبدا ما سهل. إحنا وقعنا بشيء صعب، انه احنا طالعين خارج المدينه ما عندنا احد، ما عندنا هذاك المبلغ اللي ممكن يعيشنا لفتره كلش طويله. انا طبعا كنت بالجانب الايمن وتحرك الجانب الايسر، انا طبعا ما اقدر اطلع الصبح للسطح وهذا الشيء طبعا اخاف من مواجهات، كان اكو ساعات بالليل هدوء كلش اطلع على كيف على كيف بدون ما حد يشوفني على السطح اتسلل بالسطح، يعني احنا مقابلنا اشوف الجانب الايسر عالقين ضوايات، هاي الضوايات كانت بالنسبة لي الامل، يعني عندهم كهرباء، عالقين تلفزيون، عندهم انترنت، هسه هاي شغلات اي هسه احنا وراهم راح يجي دورنا، هاي كانت شوية تعطيني امل، اوه يلا نتحرر او احنا راح نتحرر. من طلعنا ما كان عندنا قرايب، كان اكو حد من قرايبنا طالع، لا اخوالي ولا اعمامي، بس بوقت اللي طلعنا أصعب مواقف مرت علينا هو يوم اللي سمعنا خبر وفاة جدتي وبعده خبر وفاة جدي، وإحنا ما شايفيهم من سنتين. يعني الانتظار كل شيء يدمر النفسية، الانتظار شيء صعب كلش صعب، وخاصة الضغط النفسي آخر فترة اللي هي أصعب هاي 3 سنين اللي مرينا بيها بتشفة خلينا نقول، والآخر كم يوم هي كانت أصعب شيء. كان هدفي الوحيد بس انه احصل على اتصال بالانترنت حتى اشوف الدنيا والناس والاخبار، ويوم عن يوم انه اراقبها، تحرر فلان مكان، انكسر داعش، راح نتحرر، راح نرجع. فهاي الدوامة دخلتني بحالة نفسية كلش صعبة. بذيك الفترة يعني كان اكو داعش مكسرين الحيطان اللي بيناتنا، يعني احنا اللي بيوتك سمعتوا بهذا الشيء انه الحيطان مكسرة بيت على بيت، فكان داعش تفوت منها تطلع منها او تطلع بالسطح تضرب على الجيش فيرجع بوراها يردون عليهم. كنت فرحانه كلش فرحانه، اكو دخان اكو قصف اكو صوت طلقه اكو طلقات، اوكي خدفوت منها خدفوت راح اتحرر راح نعيش راح نطلع منها، هاي كانت احلى لحظات يعني. فبيوم اللي بدت العمليات ذاك اليوم نحن ما نمنا الليل، كنا محتفلين اصلا، بس انا كلش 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 فرحانه من اخذونا حطونا باللوريات، حسيت نفسي مثل الطليان صراحه كحيوانات انه حطينا بلوري. انا مجرد انسان عايش بهاي الكره الارضيه، كنتو بدون اصدقاء كل هاي الفتره، بدون اصدقاء، بدون ناس تسال علي، ناس تفكر انه عندها شخص طالع عليه. كان عندي دفتر طبعا واكتب بيه تبي الأشياء راح أكلها بعد ما أتحرر، يعني كتبت راح أكل لفزنجر، أكل كيك، أكل أي شيء، واحدة تغديت عشيت عدس، مشتهي هاي الأشياء الحلوة البسيطة يمكن ما تحس بقيمتها، فهسه حالي الصراحة كلش يعني أنقهر من أشوف أكل بقع مشمور أو أكل بالزبالة. صراحة هو اللي صار بالموصل ما تتحمل مسؤوليته لا شخص ولا طائفة ولا فئة من الناس. هذا الشيء ما ينفي انه هي الموصل منكوبة ومهدمة ومتأذية كثير، بس لازم انه احنا هي الناس اللي ترجع تحييها، الناس هي اللي تبني، الناس هي اللي تصنع الحياة. يعني اكيد اتمنى انه مش نواصل لهذا المستوى، لان يعني
مستوى الدمار اللي صار، مستوى الناس اللي ماتت. أكيد ما أتمنى نفوت ولا أتمنى لأي شخص، بس ما دام عشناها وما دام صارت لازم نحولها إيجابية. إحنا من المعيب إنه نشوف بعض الناس يرفع بأصابع الاتهام على أشخاص أو فئات أخرى ويتهمها باتهامات ممكن لها علاقة بسقوط الموصل أو بإعمار الموصل. إحنا هذا الشيء لازم نتحمل مسؤوليته كلنا، لأنه إحنا المدينة مدينتنا، إحنا المدينة اللي نرجعها، ما راح ترجعها فئة ولا جهة معينة، لازم تكاتف الجهود من الكل حتى ترجع المدينة إلى وضعها الطبيعي أو وضع أحسن من الطبيعي. إنه إذا أشوف هسه حتى بالموصل القديمة رغم إنه كلها مفلشة وأكو دكان مفتح، هذا يعني هاي أمل بالحياة. أنت دائما دار كل هالأشياء مفلشة وأنت رجعت فتحت الدكان مالتك أنا هاي عايش راح أكمل. هسه بأي مصف صرت؟ والله صرت خامس أحياي. ما شاء الله، متفوق بالدراسة أنت؟ إيه متفوق. شلون؟ وش تتأمل؟ والله أطلع كلية برأس الخير وروح أتعين والله كريم. تتعين؟ إيه شلون لك؟ من كل عقلك أنت راح تدرس وتتخرج وتتعين؟ إيه شلون لك؟ أنا اللي قدامك صار لي 10 سنين من تخرجت وهاي القعدة، حتى أبو الدكان ضاج من عندي. يا معود لا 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 متوهم. لا تتأمل، لا تعيين لا. بالحكومة ما أكو. صدق متوهم. أقول لك شغلة؟ ليش ما تشتغل مع هذا داعق عليه؟ ولا ولا حسب من التعيين، ولا حسب من التعيين، والله لا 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 لا
يلا شباب خفوا ايديكم، يلا شباب امسح لي ميز رقم 5 وداري لي الجماعه اللي فاتوا. يلا بعيني بعيني هسه اجيب لك دلل. تعال تعال اشوف ميز رقم 3 خبز خبز ودي له قرصتين خبز ابا ايه 2 يلا عافيه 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 بالسبع عافيه بالشاطر. هسه اجيب لك عيني هسه اجيب لك الدلل الدلل. اهو هم هذا بالقواطي. شباب وينكم؟ احمد تعال طلع برا هذا بالقواطي ومسك هذه مسك هاي الفلوس انطي لي اياه. ماشي ماشي تعرف سمعة المحل بس يعني اي هسه جبت لك العلاج بس اطلع اي اي اعرف هسه جبت لك القواطي يلا بس اطلع اهو يلا بس اطلع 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 حول ولا قوة. اي وسخت جام خانه العود ها قواطي شوف ايش قد جبت لك شوف مسك مسك يا ما تريد يلا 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 روح
This was the fourth and the final category of our festival, Life Through Your Lens. It was designed in a way to give the youth a choosing of topic of their interest, and they did great. Let's proceed with the awards now. We are honored to invite Kurdistan Region's Deputy Minister of Culture and Youth, Mr. Salar Uthman, to present the award of this category. Best story of the category, and the award goes to Ha Ahmed Al Ahmed Al Saad from Baghdad. Now, for the winner of the best creative concept, I have Al Bidaya from Taha Yunus from Nineveh. Congratulations. With every end, there's a new beginning, indeed. Well done, Taha. Congratulations. Now, the 12th award of this evening for the best technical showing goes to, Behind Every Successful Person, There's a Lot of Unsuccessful Years, by Fazil Abu Bakr and Saeed Govar from Erbil. They are not here. Seems like they are not here with us. It seems they are not here. So, Mr. Sala, would you like to say a word, please? It's on. It's not. It's on. Okay. La Ras Khomawa Pekosh Halam, Kabajdari La Vistivali Kurta Film Dakam. لا حضور و با آماده بونی جنابی سروچهری می کردستان کاغنی چربان بارزانی شانازه چی گوره دست خوشی لا همو استافی ام وستیوالا بطایبه دیو NDP رخران، هنرمندان، اکتران، سیناریو همو بارکانی دیکی وینا دق بای لیره و دست خوشان لیده که انزاری چکا بناوی وزارت و روشنبیری و لاوانی حکومتی هری می کردستان امیدوارین سرکوتو بنو دستی وش خوش Zorzos Fas. Thank you very much. Thank you very much.
Congratulations to all the winners. We still have one more award, People's Choice Award. What's that about? Well, we nominated 23 short films and we put them on the our Facebook page, Headway Facebook page, and we opened them for the public vote. And Grusuk will tell us the rest. Yes, the films were prompted as well to attract more views and votes. Well, the number of views, shares, like, comments, as well as engagement and reach were calculated. The total for an entire month from 15th December 2019 to 15th January 2020. Do you have the result, Linas? Well, I can only say that the winner received 331,495 votes. And I am very honored to ask to the stage His Excellency Mr. Necirvan Barzani to announce the winner. بلم كيا بلم سبكم براوي خلاتي هالبجاردي خلق بريتيا لا كرتا فيلمي نالي كرتا فيلمي البداية لدرهناني باريس يونس طه لا موصل بفرمي سبكم طبعا منش بشبح حالي خم دس خوشي ل اتحادي اوروبي وهروها UNDP دكم ك هر دوكيان تشريفيان ليره سپاس و دس خوشيان لدكم ك بو سازداني او مراسمه او اي ك بينيمان لو فليمانه بشوي كي گشتي بشي كي زور بداخه و معانات و ناخوشي خلقي عراق بشيويكي قشتي وهروها قلي سوريا وبشيكي تريشي زياتر درخستي او هيواو اواتانيك او جنجانا حوليان داوا بشانداني او كرتا فليمانا بشان الدنيا بدن اويكا مهمة لما هر هموي اويا زياتر قالي عراق قالي سوريا تشاويان لا آيندايا رابردوي كي ناخوش بوا معاناتكان ناخوش بون بلام اوي كديار دكوي جنجكاني ايما همويان رويان لا آيندايا اوي كامرو لعراقيش دا قزاري لبغدا لشاركاني تر هموي امجي لجنجايا كبهيواوا سيري آيندا دكات و براستيش شايستي اوان خلقي عراق خلقي سوريا شايستي اوان كا جيانكي باشتريان هبه وضعكي باشتريان هبه و همو پيكوا بخوشيو بشاديو ببهشكوتني ولاتا كمان همچه ولاتاني دراوسي چه عراق اشالله اما ببينين لآين دادا ام ولاتا روش بروش برو باشيو خوشيو براو خير بروا بو خويو بو ملتكيو بو دراو سياكواني بهيواي او روجوا ومن بيروز باي لهر هموتان دكامو بخير بين زور سباس Thank you very much Mr. President We would like for the winners to come and take a picture, a group photo Thank you very much We ask all the winners to come to the stage to take one group photo Please
Miss Isabella and EU liaison, please step forward to the stage. Zorspas, thank you very much. Thank you very much. Thank you, Zorspas. Thank you very much. Congratulations to all the winners and the president. قربان يا خالد خبي. سبازو. ممنون. Zorspas. Zorspas. ممنون. Zorspas. ممنون. Thank you, everyone. Now, for photo opportunity, please step outside on the red carpet on the lobby. Thank you, everyone, for coming. الآن أعزائي ناخذ صورة على البانر برا والريد كاربت مالتنا أصحاب الأفلام. Photo for you, so please gather around here on the stage. جماعة صانع الأفلام يأخذون صورة برا. تيم تيم الأفلام برا غير يلا غيرناها نأخذها هنا. All the winners and the filmmakers, please. On stage. On stage. The filmmakers teams on stage.
واو. مشكلة إني ما كنت طالب إني دايمًا. ما شاء الله. طالش بقى. بضرس موطا. نداء.